سلام طنا بلي كمي تعود خبركم تملكتنا كاب تلفزيون تግራይ نعلة سنبت ساعة 1 ናይ ምሸት ዝበልናዮም ዜናታት ሒዝና لكم قريبنا لنا ዜናታት ساعتنا مرحنا انا ديام كحساي مدام ملكت ቋንቋ ድማ ሰለሞን ኃይሉ ሓቢርናኩም ክንጸኒሕና ናብ ተፈላማይ ዜና ሰጊርና ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሕርሻ ትግራይ በመዝማን حرستو تربحتي زخون لعدل نمفتار دقفن كتتدن كام زقبر بريزيدنت جنرال تادس ورد قاليتهم اتوم بريزيدنت نزيز قالتو ابو وردات راء وانبرتا كتما قلع بيرو حرشان هافت تفترون تقراي مس بيرو ممحدار مريتن بريزيدنت قزيو ممحدار بمرد راء نتقبع اللحمي مسرح بوتا بزهابو اللو اوانيو يرساليم قورمتشن تخطاتي لاتلا أبا كتما أقولع أبا مرة صوالح حمي كابز توافر وجنات حدا يوم أيت برهت حدسم بسنكي حسرة مسرح بوتا كابز زنور أم عسر تشدشت صوالحم أتنشوعات كشت وان كم استجددوا يجلسون. استسرح صبنا يرجون ناي بوتا صبت جن كنت العبيد كعبي خالكون هذا طريق وازل لهم بوتا هذا صبب بوتا زي نبر لهم على تمستن كفتم مستم صدراي كحزد كزن بالعكس تشيطنيه أبا مرة صوالح مستوافروا كالأوتو وجنات حتى مسرح بوتا نعمتها تصنح حتى كم زخنا بمجلس جزاوي من محدار تجري حتى أم بمملاسو الزبالة تصرحنا مسرح زعد ميلهم. أحسرن أفرسكن أماين بمتاين إنكاسا أسرات قوما أسرات مالتين لما أنت جن أنا زوارة ده بطعمي دسيلني بطعمي لما سجنا. دحر خازي كتمانا كنت زولنا كاب حمشته شح لتر بتركا قام لا 13 شح لتر أقرأ جيزة كنمرت قلصي مالتي زين كلهم قلصينا بطعمي صبغ نجاري تصريحهم لما أنتي عرينا عين عن مسجن حلافي زفر كتبا وردا صرع ومبرتا ايتم معزله قسه ابي كتم اقولع مسرح بوتا زيبلهم بركز بلو ابي صوالح مستوافر وجنات كم زلو بمغلاص نتي صقم من مفتاح 53 حرستوت مسرحن مشيطن بوتا كم زعدله يقلصوم تبابي 18400 كارين تزغاجيو ن 53 تتقمتي 23 دقه انستيو زلوهم ن 330 انسسا اوزلهم عنتي ناي سفر انسات محانق نقرف امنا خرنا تبصير لمو ياوزي عدعبي سرحيو بزح سرحته تسريح لي مالت حلافي بريح رشان هفت تفطرن تግራይ ايت عالم برهان هاري فيبو غنم بيروم لمعات هفت انسا نقدمت كسغم بزخل منغدي እና سرح كم زمص ارديوم اب سرحتي لمعات هفت انسا زغاطمو تدغاغامي محنقوتات دما مس استفراليو مدركت اكلات بمنماو زمنا اوتاوتات بمطقام سرحتي هفت انسا اب كل خبابات تግራይ نمسفح بتخرت كسرح يلوم لمعات هفت انسان عسان بخلته مسارته مغنياتات وسان زخون سب سيكتوري اتحاد نجر دحر جونوسايد او كينات مسمهلاونا قلطفنا نابز نبرنين نابز حش بركن مسغغار اب نغبرو منقسقاس بمسارته قلطف حويت كنا منصند عردا اخوينا بوانانت اففت انسان عسان كنرابارب يغبرنا بريزيدنت غزاوي ممحدار تግራይ ታደሰ ወረደም غزاوي ممحدار تግራይ حرشا تግራይ بمزمان حرسو تربحته زخونلو عدل ان مفطار زتوادد دغفن كتتلن كم زغبر غريصوم هذا شجر تفتح خلاص كالي شجر كواحد حمص حالو مال كندالو لنا كم منغستي مثل مالتي فزيد حزيت في الشخخ اللي لنا تفتح لنا الصمون تفتح لنا طول زلهم نصبح خالي حطون مقرات تدالو حسو كيف بزي صفتا الصبح كواهم زدلة راح تنزل لها هفتنا مفطاري ስለዚህ ዝድለ ተወሳኺ ሃብቲ ንምፍጣር ዘድሊ ሕቶቱ ምቕራውን ተዳለዉ ከም መንግስቲ ድማ ንዕሊ ምምላስ ክንዳለዉ ንብዙሕ ዓመታት ሕቶ ሓረስቶት ኮይኑ ዝፀንሐ መስርሕን መሸጥን ቦታ ምምላሱ ኣብ ልምዓት ሃፍቲ እንስሳ ዝለዓለ ውፅኢት ከም ትፅቢት ከም ዝግበር ዝገለፁ እቶም ፕረዚደንት በብብርኩ ንዝለዓሉ ሕቶታት ህዝቢ ንምፍታሕ ብትኹረት ከም ዝስራሕን ቀንዲ ውራይ ግዝያዊ ምምሕዳርን ህዝቢ ትግራይን ድማ ምርግጋፅ ልምዓትን ሰላምን እዩ ኢሎም ሕዚ ዘሎ ናይ ፖለቲካና ሓፍቕ መዋል መፅአ ግዛዕ መፅአ ከምዚ መፅአና ገለመለ ዝብል ክንሰብሮ ኢና ብርግፀኛነት ክንሰብሮ ኢና ክንሰብሮ ግን ኣብዚ እንድሕር ደልዲልና ጥራሕ እዩ ኣብዚ ኢኮኖሚ እንተደልዲልና ጥራሕ ኢና ኩላትና ብዛዕባ መፅአ ኣይንዛረብ እቶም መፅአ ዝብል ነገር ክከታተል ዘለዎ ዓርሲ ዝኽእል ኣካል ኣሎ እዚኣ ዘለኹም መፀ እንተይኮነስ ሰላም እያልኩም ቅፅሉ ስሩ ክትቕፅል እያልኩም
بأن تحتت بأن ماذا مساهم نوالي سلزي زين أو قمتنا تنتارجت ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ሓዊሱም ኣባላት ካቢኔ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ከተማ ኣጉላዕ ጸገም መስርሕን መሸጥን ቦታ ዘለዎም ኣብ ጸባ ላሕሚ ዝተዋፈሩ ሓረስቶት ዑደት ኣሳሊጦም እቲ ጸብጻብ ዘቕርበልና ዮሐንስ ብርሃነ ነይሩ ናብ ዝቐጽል ዜና ክንሰግር ዝካየድ ዘሎ ጉባኤ ዘተን ምርዳእነ ትግራይ ኣብ ቀጻሊ ዝቐርቡ ኣጀንዳታት ኣብ ስምምዕ ከም ዝበጽሑ ኣባላት እቲ ጉባኤን ዘተን ገሊጾም እቲ ጉባኤን ዘተን ኣብ ብበዝሕን እንታይነትን ተሳተፍቲ ኣመልኪቱ ይዝቲ ከም ዘለውን ሓቢሮም ኣለዉ ኃይለስላሴ ገብረ ሚካኤል ብዝርዝር ሒዝዎ ኣሎ ብዛዕባ ኣጀንዳ ቀረጻይ ነይሩ ኣብ ኣጀንዳ እንታይ ኩላትና ዝከማየጠና ዝኽእል ምክንያቱም نقدم يحسب زلوا حدا عبي كونفرنس وعلى الله بكل درجة. سلازي أو نقرب أجندة تأيو نأجندة أراسان يرتمالي تنا أجندة أراسات مالو قدينا. نلوم عن تزنا أجندة ها تساتفتي بزحي تساتفتن كم إينا تساتفتي نمل زبل أجندة يرلم عندي. لما عنتون بايزوبي بصوب بوعي منفس عبي ديسكاشن تايدو. أوزي خل ناتنا مجمرات أيتجرو بتجوا بروبوزال يقرب تساتفت بزحهم تايكون اللون اللي من يوم تساتفت زبر نجار سلازي بقى أنا تحسب بروبوزال زارب تايو هذا زع خوازي لما جمروا على زي 7% العليون كوزخنا بوليتيكا وبارتي ناس أزخنا محاورة سبق ساتفلويناتنا كوخا توم بوليتيكا وبارتي حقاو سودات هالو أي هالوهم زي قدس بزعبات تقرأي قدسنا أيو حساب لنا يزولو سود بملؤون ككافل اللي وزول حساب يزلنا أجندة سيت مستقبرة مالي ناينو ما أنتي القبرنا يو نجر ياو ملك ساتف اللوز بالنجر كندي تساتفونتو بزحو كم يكون اللوز باليو لما أنتي ترى يزلنا قصالي ياو زود أنا جري كونن لا يود أنا يوم أجندة تلو قصالي كن ريوم حسبنا يوم كله زي أبتقرأي زل يكون كابتقرأي وصا زل يكون بوليتيكا بارتاتون كسات فلوي هذا ناقزة أبتقرأي يكون كابتقرأي وصاي كله تقرأي لا حد ما عدنا مسوي أو دي صب مرد أنا جرنا زلنا سلازي تاينا خزي نود زلنا almost نتقالين زلنا تقالين زلنا ونتايو لقصالي خزي أجندة ترادينا لنا أفتم أجندة استفر على political actors ننايب عليهم أجندة كررت يوم دلهم استفر على interest زلهم كله تمال flow غير الله كلهم أجندات قريبة من الله كوزم أجندة هذه يوم هذه سامري غيرنا نحنا سامري غيرنا أبقى صالح قدام سنبتن حسب لنا قد صالح قدام سنبتن عربينا فورم كلنا أيو سامري غيرنا نعرب ناي political actors ون ككندي يكونوا زمن نجارون أو قصالك نعربينا سلاز قصالاي everything بس تتحيزهم ذلوا أجندها تودينا لا وعلى كنا عتينا زبل program يزلنا تود أنا جري كونن حسب تنشراش يرولو بدن بعمي أنا دمو كم جبعي مرد أزت أولاد دمو بدن بكن رأينا قصالاي دمو سمرايز جرنا لتزمل كتو أكل كنا قربينا تزمل كتو أكل دمو حسابي هو دمو عزدينا قصالي للونا أمامات هزنا دمو نخدينا ማእኸላይ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ካብ 8 ክሳብ 13 ሕዳር 2018 ዓመተ ምህረት ኣብ ዘካየዶ ስሩዕ ኣኼባ ኣፈጻጽማ መደባት ውሳነታት መበል 14 ውድባዊ ጉባኤ ህልዊ ውሽጣዊ ኩነታት ትግራይን ኣፈጻጽማ ውዕሊ ፕሪቶርያን ዞባ ቀርኒ ኣፍሪካን መሰረት ገይሩ ከም ዘተ ኣብ ዕላው ገጹ ኣፍሊጦም ኣደራደርቲ ፓነል ሕብረት ኣፍሪካ ስምምዕ ፕሪቶርያ ንኽፍረም እወንታዊ እጃም ዝተዋጽኡ ሃገራትን ዓለም ለኻዊ ኣህጉራውን ትካላትን ስምምዕ ፕሪቶርያ ካብ ዝኾነ ይኹን እዋን ንላዕሊ ኣብ ሓደጋ ከም ዝወደቐ ክግንዘቡ ኣተሓሳሲቦም ኣደራደርቲ ኣካላት ፓነል ሕብረት ኣፍሪካ ብቁልጡፍ ክጽዋዕን ዛጊድ ዘሎ ፈጻጽማት ስምምዕን ዝምብዕል ዘሎ ሓደጋ ኩናትን ክግምግም ጽዕንቶ ክገብሩ ዝጸውዕቲ ማእኸላይ ኮሚቴ ብወገን ሕወሓት ክካየድ ጸንሐ ጻዕሪ ተጠናኺሩ ንክቐጽል ኣንፈት ከም ዝቐመጠ ሓቢሩ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ስምምዕ ብምጥሓስ ዕጡቃት ብምውዳብን ብምዕጣቕን ኩናት ካብ ምጽሕታር ሓሊፎም
መንግስት ኢትዮጵያ ዝበኣሰ ጥፍኣት ዘስዕብ ካልእ ዙር ኩናት ካብ ምጽሕታር ክቁጠብ ይግባእ ክብል እቲ ማእኸላይ ኮሚቴ ጸዊዑ መንግስት ኢትዮጵያ መሃያ ሰራሕተኛታት መንግስቲ ነዳዲ መሰረታዊ ሸቐጣትን መጓዓዝያን ብምኽልካልን ብምጉልላእን ህዝቢ ትግራይ ኣጥሚኻ ንምስኳን ከምኡውን ተደፊኡ ናብ ናዕቢ ከኣቱን ምግባር ዝገብሮ ምንቅስቓስ ጠጠው ክብል ይግባእ ክብል መግለጺ ማእኸላይ ኮሚቴ ህወሓት ኣተሓሳሲቦም መንግስት ኢትዮጵያ መሰረት እቲ ስምምዕ ምስ ህወሓትን ግዚያዊ ምሕዳር ትግራይን ተዋዲዱ ግቡእ ክፍጽም ምዕራብ ትግራይ ብሓይሊ ወሪሮም ዝሓዙ ዕጡቃትን ሰፈርትን ካብ ሕገ መንግስታዊ ለኣላውን መሬት ትግራይ ክወጹ ብምግባር እቲ ብሄራዊ መንነቱ ክቕይር ዝግደል ዘሎ ህዝብና ሓራክ ወፅን ዝተመዛበለን ዝተሰደደን ህዝብና ናብ መረበቱ ክምለስን ግቡእ ክዋጻእ ይግባእ ኢሉ ማሕበረሰብ ዓለም ነቲ ኣብ ዞባን አንጸላሊ ዘሎ ደበናብ ኩናት ሳዕቤኑ ብዚ ዞባ ዝውሰን ከም ዘይኮነ ተረዲኡ ኣማዕድዩ ክሪኦ የብሉን ዝበለት መግለጺ ብኣግኡ ንምእላይ ግቡእ ጸቕጢ ክገብር ድማ ጸዊዑ حمام شكوريان ناي سراح بوتان بزبل مري حساب كومبرهنسيف سبيشالايزد ريفرال هوسبيتال عيدر معلت حمات شكوريا وعلى أكايد اللهم نساعة تسفايت خطاتي لابتلا كومبرهنسيف سبيشالايزد ريفرال هوسبيتال عيدر حمامات شكوريا سموات عنانا بزترخبلو بمخنيات معلت حمامات شكوريا وعلى كايدو أبتو على أن تحكمت شكوريا بسموات عنا تتكال بزعبا حمام شكوريا مسارتها وأفلت أخرى خبوز تقبلان تخون تحكمت شكوريا أبزوان استفلا ليتأقامات يقات ممهلو تساتفتتو على زخونو تحكمت شكوريا وقنات تقليتهم شكور حمام قبل حزني إسرامات وزيدو واتر صبو وبولايم هذه شكر زلنا على لابراتوري ياو عمت كيرو هذه قدم نتصاريرو هذه عمت كيرو كوان ملحد نول حمسينا ملحد كيزنا تبالي قطورنا جزيت خنتلو ساعتي أخلنا نحمم مدحنيتين وسدي أفارماسي يكون أولالاتوري خيدنا نجورلو ساعات سلزوسد بتعمي بقى نتصورنت يبلاي بزملكة أكل مسيو كتحاورنا إنا حطونا نبل مدحنيت بأقوى أي نركبن أو توسنا جزي طبق نركب نيرنا بحريقن أرد خفي لكم ينبر مدحنيت يترخون زبلت ما مرح مسيو تناي مدحنيت لأدال تلبهال يلن سو مدحنت عناون ليتيو أرد دونجيو بفلاي عبيتي سبع ما كفيلهم كحكامو تستقبرلو من قدي تحكمت وقنات أب عبيت أجام كودو مخنيات كم زخانة زحبرو أبومبر محبر شكورا مغلن كبابيان أيتا كحساي أرقاوي ناتزلو أجام أب مكلال مسلم الكتم أكلات يسرح مهلاهم يحبرو معكاني زي ولهم سوات اللو بزحات حنت معكاني توالك هفتو محبر جزي خاص نعو ببلدالي جزي سرحتين قوتيرنا مالتي كافتو زلنا أتاوي قوتيرنا خمعكان ندلي كالي قرصنتي والعيز تحكمي أو لابراتور تطويلي يوعد أما الحين تطويلي يوعد زي شيء من تاي التفلي زي تقولنا التفلي مشكوت زي تقولنا زي الحتة لنا حزننا تزرارنا هنا مالت شناي مدحني بتعم ستاي زرنا بتعم حزني مدحني يلن لا بخيزو علسب معتي هذا لا أقرأكفون طيرنا نيرنا أقرأكفون زدنا له فندريز جورمو كحجز زخول هفتامات كارت مترليوم ساعتهم متأخرين كم جزء لكم خلنا مدحني زي كم مفتوحين صرنا له زتفلاليو عينتات شكورا كم زلون كم زيوم زبالو مدرخات أفلطو توم تحكمتي حافنا مباري تأكم زبلا أبي كومبرهانسيف ريفرال هوسبيتال عيدر ناي سكوار تتحستي اندوكولوجي سبيشاليست زخونا دكتور مرهوي تأطبها اتوم تحكمتي زلعلو حتوتات مزملكتهم أكلات بمزرب مفتوح كركب كم زسراح تزاريبا كار محبرون اللو حلفتي اللو توكلتي مساناون مس ميديكال دايركتورنا عيدر ون خوي الناس كنت ايقيو خندي حمومات لنا قالن كابز قريبنا تعين تشكرني اقوم قريبخا يا تبعي تخاص مس لقبو أكل مدحنت لرخود له بنات على توسنا أتليست توليخ اللي خير سوا أتليست تجنيدلو أو كنسرحين أنا حسب دحر خزي مالتيو خاد أنا قرت أي أوز هوسبيتال ياو بزح عينت هم ريفران هم نخونا
ድመጽ ሁሉ ተሐካሚ አፍትና መጨረሻ ደረጃ ኦልሞስት ንብሎ እዩ ናይ ኩላሊት ተሐካሚ ንኦ ናይ ደም ብስሓት ተሐካሚ ናይ ብዙሓት ሕማማት ካስቲ ላብራቶሪ ፋርማሲ ልግልገሉ ሰባት እዚኣቶም ኩሎም እዮም በሓደ ኩሉ ከምኡ ልደሊ ዓይነት ኮይኑ ናይ ዓይደር ምምሕዳር ብምምኽኻር ብልኸኣልዎ ቅድሚያ ተዋሂብዎም ኣትሊስት ንታ መመርመሪ እና እታ መድሓኒት ወዲያው ሒዞም ከይዶም ስምግቦም ብሰዓቶም ንክበልዑ እሱ ምምኽኻር ክንገብር ኢና ሕብረተሰብ አባል መድህን ጥዕና በመዃን ክሳብ ስፔሻላይዝድ ሪፈራል ሆስፒታል ዘሎ ሙሉ አገልግሎት ሕክምና ብነጻ ክረክብ ቢሮ ጥዕና ትግራይ ጸዊዖም ኣብ 2018 ዓ.ም ልዕሊ 1 ሚልዮን መራሕቲ ስድራ አባላት ማሕበረሰብ መሰረት ዝገበረ መድህን ጥዕና ንክኾኑ ይስራሕ ከም ዘለውን እቲ ቢሮ ፍሊጥሎ ተስፋ ዝቃስበይ ሕብረተሰብ መለለይ ካርድ አባል መድህን ጥዕና በመሓዝ ኣብ ኩለን መንግስታዊ ትካላት ጥዕና ክሳብ እቲ ዝለዓለ መጥባሕታዊ ሕክምና ብነጻ ናይ ምርካብ መሰል ከም ዘለዎ ኣተሓባባሪ ጉጅለ መረዳእታን ዲጂታላይዜሽንን ማሕበረሰብ መሰረት ዝገበረ መድህን ጥዕና ቢሮ ጥዕና ትግራይ ኣይተ ተክለ ብርሃን ገብረ እግዚአብሔር ይዛረቡ መድህን ጥዕና ኣቀዲሙ ብዝኸፍሎ መዋጮ ወይ ከዓ ንኡስ ክፍሊት ንዓመት ሙሉእ ከይተሰከፈ ወይ ከዓ ነጻ ኮይኑ ናይ ጥዕና አገልግሎት ንኽረክብ ዘኽእል ስርዓት ወይ ሲስተም እዩ ተመላሊስካ ምሕካም ኣደቂስካ ምሕካም ቀሊልን ከቢድን መጥባሕቲ ብሰብ ሞያ ዝእዘዝ ኩሉ ዓይነት ምርመራታት እዚኦም ኩሎም ኣብ ጥዕና ትካል ከይዱ አገልግሎት ዝረኽበሉ ዕድል ወይ ከዓ ኩነታት እዩ ዘሎ ብመድሕን ጥዕና ዘይሽፈኑ ዓይነታት ግልጋሎት ኣብ ወፃኢ ዓዲ ኸይድካ ሕክምና ካልኦት ንመመላኽዕቲ ዝውዕሉ ግልጋሎት ሕክምና ከም ብሬስ ወይ ከዓ መጋየፂ ካልኦትኩም ተመሳሰልቲ ዝኾኑ ግልጋሎታት ብካሊእ ኣካል ክሽፈኑ ዝኽእሉ ግልጋሎታት ለምሳሌ ብሓደጋ ትራፊክ ካሊእ ኣካል ዝሽፍኖም ግልጋሎታት ሕብረተሰብ ዝኸፍሎ መጠን ገንዘብ ቁጠባዊ ዓቕሙ መሰረት ዝገበረ ከም ዝኾነ ዝሕብሩ ኣይተ ተክለ ብርሃን ኣብ 3 ብርኪ ከም ዝምደብ እውን የረድኡ 3 ዓይነት ምደባታት ኣለዎ ኣብ ትሑት ዝምደብ ኣብ ማእኸላይ እና ኣብ ዝለዓለ ዝብሉ ኣብ ገጠር ኣብ ትሑት ዝምደብ 720 ጥራሕ ብምኽፋል ናይ ዓመት ሙሉ ዓመት 720 ብምኽፋል 50 قرش እውን ናይ መመዝገብ ወሲካ ጠቕላላ 770 ብምኽፋል ተመሳሳሊ ኣብ ከተማና ገጠር ተመሳሳሊ እዩ ኣብ ማእኸላይ ኣብ ገጠር 1260 ኣብ ከተማ 1310 50 قرش ናይ መመዝገብ ወሲካ ማለት እዩ ዝለዓለ እውን ኣብ ገጠር 710 ኣብ ከተማ 930 ብምኽፋል 50 قرش መመዝገብ ወሲካ ማለት እዩ እዚን ብምኽፋል ዓመት ሙሉእ ብነጻ ዝግልገለሉ ኩነታት ወይ ከዓ ዕድል እዩ ዘሎ አባላት መድህን ጥዕና ብምፍራይ ኣብ ዝሓለፈ ዓመት ትሑት ኣፈጻጽማ ከም ዝነበረ ዝሕብሩ ኣይተ ተክለ ብርሃን ኣብዚ ዓመት ግና ዝሓሸ አባል ንምፍራይ ብትኹረት ይስራሕ ከም ዘሎ አብሪሆም አባል ክኸውን ዝግብኦ በዝሒ መራሒ ስድራ 1,293,000 ኣከባቢ መራሒ ስድራ አባል ክኸውን ኢሎም ዓመት ተሊምና ኔና ስለዚ ኣብ ዝሓለፈ 2017 ዝነበረ ሽፋን መድህን ጥዕና ወይ ከዓ ስራሕ መድህን ጥዕና ትሑት ሽፋን ወይ ከዓ ትሑት ደረጃ እዩ ነይሩ ናብ 6% ኣከባቢ ሽፋን ነይሩ ሎም ዓመት ተሊምና ዘለና ናብ ከባቢ 85% ንምብፃሕ ተልሚሒዝና ኣለና 2018 ተልሚሒዝና ኣለና ማለት እዩ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሓድነት ነበርቲ ጣብያ ሳቫና ንመጠናኸሪ ኮሚኒቲ ፖሊስ ዝውዕል ቤት ጽሕፈት ፖሊስ ኮሚኒቲ ሃኒጾም ኣረኪቦም ገበናትን ስግኣት ገበንን ኣብ ምንካይ ኣብ ጎኒ ፖሊስ ብምዃን ይሰርሑ ከም ዘለዉ ነበርቲ ጣብያ ገሊጾም ተስፋይ ታደሰ ተኸታቲሉ ኣላ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሓድነት ጣብያ ሳቫና ንመጠናኸሪ ኮሚኒቲ ፖሊስ ዝውዕል ቤት ጽሕፈት ሃኒጾም ኣረኪቦም ሰላምን ጸጥታን ከባቢኦም ዝሕሎም ኣብ ጎኒ ፖሊስ ብምዃን ብዝግበር ሙሉእ ተሳትፎ ሕብረተሰብ ምዃኑ ነበርቲ ክፍለ ከተማ ሓድነት ጣብያ ሳቫና ይገልጻ ኣብዚ መጺና ንግልገለሉ ብዙሕ ረብሓታት ኣለዎ ትገበን ምቕናስ እውን ይቕንሰሉ በቃ ነቲ ፖሊስ ንሕግዘና ስልክ ነፍሲ ወከፍ ኣለና ሓደ ነገር ኣብ ዘጋጠመ ቀልጢፍና ክንረድእ በቃ ትብሎክ ንብሎክ ስልክ ተለዋዊጡ እዩ ስርቅታት ገበናት ደቂ ኣንስትዮ ምጭዋይ ነይሩ እዩ ኣፍታ ፖሊስ ኮሚኒቲ ላብዚ ካብ ተጀመረ ላብዚ ግን እስካዕ ሕዚ ምንም ዓይነት ፀገም የለይ ፅቡቅ ህዝቢ እውን ተፈጻሚ ኣካል እውን ፅቡቅ እንትን ገይሩ
مسرحون أم ستفون الله تجبنات قلنا مكل خلق الناس الناس كحزي من معين جبنات أي ترى يفتقدنا ليتي أورديا نحضر قطر خاء بقولوتنا نحجز سلزي همزينا حدا إيد خوينا إيدي وانتي خوينا أنا صرحنا يوما لزو كوميونيتي زي كسرح دما بوانا نت هزب سافانا ليتي قطري حجزنا إيه نبرتي طاويا سافانا لعليش دشتمي تشعر شبه موزا قلوتو حاويسو بيت صحفة بوليس كوميونيتي كم زهانزم أما حدار طاويا أي تعينو لقاسا يقلصم تي تهاني زلو بوليس كوميونيتي ويدما ناي هزب كوميونيتي بناي هزب قرشي تواسيو استسرح خلت كلاس له حدي معرفنا بولايس تحدد ما بيرو مالتي كاو جب بملو نيه نوصعي زقنس قلبات نصع قلبات تتقيمنا مسزمنا تحاورنا من سينا تحاورنا بملو قصارنا كم غيرنا اينا سرحنا يزلنا اتحواري بوليس كوميونيتي تاطابيا ردات انسبكتور ارغاو غورسلاسيم اتي بيت صحفت نحبرتسب بقربا كغلغلو كم زحجزم يبرهم سرحنا بدمدي لحجزنا حداتي معرفو نو غيرهم لنا ياو او اذا نعرف خلايتي بيروون ياو لتهزبي او قربا كغلغل لاو وردايت او يكخد او قربا كغلغل ያው ተይዙውን بتاعمي ጽብቅ አስተዋጽኦ ገይሪ ለሕግዘና ማለት ያው ጸጥታ ተወዲው ተወረሰብ ይሕግዚ ማለት ህዝቢ በብጣውያው ዝገብሮ ዘሎ ተሳትፎም አምንካይ ገበናትን ስጋታት ገበንን ልዑል ትርጉም ኣለዎ ዝበሉም አዛዙ ፖሊስ ክፍለ ከተማ ሓድነት ምክትል ኢንስፔክተር አታኸልተ ገብረ መድን ከመውጽት ጻዕሪ ህዝብን ፖሊስን ድማ ገበናትን ይክከም ዘሎ ይሕብሩም ክፍለ ከተማ ሓድነቱን ኩለን ዳርጋት ኮሚኒቲ ፖሊስ ተዋሂበን ኣብ ምስራሕ ዝርከባለዋ ጋና ዘይጀመራውን ኣሎ አይን ሰሪሕን ዝፈጸማውን ኣሎ በዋናነት ግን ከም ከተማ መቀለ ግን ዚ ኮሚኒቲ ፖሊስ ዚ ነትህዝውን ምእማን ምክንያቱም ናይ ዋዕሉ ንዋዕሉ ዝግልገለሉ ኣነስ ዝነብረሉ ገዛ ንምስራሕ ማለት እዩ ኮሚኒቲ ፖሊስ ህዝብ መቀለ ከተማ መቀለውን ከምዚ ገይሩ ኮሚኒቲ ፖሊስ ሰሪሑ ግልጋሎት ዝረኽበሉ ኩነታት ምፍጣር ብጣዕሚ ገዳስ ስለዝኾነ ያው ህዝብ በዚ ደረጃ ዝምራይ ስለዘድሊ አዛዝ ፖሊስ ዞባ መቀለ ኮማንደር ሓዱሽ ሕዱግ ገበንን ስጋት ገበንን ምንካይ ውዳበታት ፎረም ማሕበረሰብ ብምጥንኻር ሕብረተሰብ በዓል ዋና ጸጥታ ኮይኑ ንኽሰርሕ ልዑል ጠመተ ተዋሂብዎና ተሰርሐሉ ከም ዝኾነ ይገልጹም ህዝብን ተተወዲኡ ኩሉ ግዜ ሓይሊ እዩ ጽንዓት እዩ ኩሉ ነገር ክሰርሕ ዝኽእል እዩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ከባቢ እዚ እንደገና ከም ክፍለ ከተማ እውን ክንወስዶ ከለና ኣብዛ ሓለፈ ኩነታት እንታይ ነርና ህዝብ እንታይ ደረጃ ኣለና ክንወስድ ከለና ከም ከተማ ዝሓማቐ ናይ ጸጥታ ኩነታት ነርና ንሕና እውን ከም ከተማ ብዝኸኣልናዮ ዓቕሚ ንምሕጋዝ ንምድጋፍ ኣብ ጎንኹም ኢና ንኻልኦት እውን ተመክሮ ክኸውን ዝኽእል ስራሕቲ እዩ ማለት እዩ ጣብያታትና ካብ ገበን ነጻ ክኾና ዝኽእላ ፖሊስ በይኑ ስለ ዝጎየ ዘይኮነስ ሙሉእ ደገፍን ምትሕብባርን ሕብረተሰብን ትህሉ እዩ ዝበሉ ኣብ ፖሊስ ኮሚሽን ምክትል ኮሚሽነር ጌታቸው ኪሮስ ፖሊስ ኮሚኒቲ ክጠናኸር ብምግባር ኩሉ ሕብረተሰብ ኣብ ጎኒ ጸጥታ ሓይሊ ፖሊስ ኮይኑ ክሰርሕ ከም ዝግባእ ይረድኡ ሰሪሕኩም ዘለኹም ብጣዕሚ ዝሕጉስ እዩ ኣብ ገበን ምቕናሱ ዝሓሸ ምንቅስቓስ ከም ዘሎ እዩ ዘለና ሓበሬታ ኣብ ዝቐጠለ ስለዚ እዚ ተጠናኺሩ ክቕፅል ኮሚሽን ፖሊስ ኣብ ዝመቐለ እዩ ዘሎ ኩሉ ግዜ ኣብ ጎንኹም ኣለና كل ነገር ዝሕገዝ ክንሕግዝና ኣብ ክልል ዓፋር ኣብ ኤርታሌ እሳተ ጎመራ ወፍንጀራ ምፍጣሩ አረጋጊጸሉ ሰመራ ዩኒቨርሲቲ እቲ ድምጽ ምፍንጃር ኣዝዩ ከቢድ መንባሩን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ከም ዝተሰምዐ ነበርቲ አረጋጊጾም ኣብ ኣፍዴራ ከባቢ ከቢድ ትክን ከም ዝተዓፈነውን መርበብ ሓበሬታት ዩኒቨርሲቲ ገሊጾም ነቲ ዝተፈጠረ ኩነታት ዝምርምር መርማሪ ጉጅለ ናብቲ ቦታ ከም ዝተላኸ ድማ ኣፍሊጦ ኣብ መወዳታ ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ አድሓኖም ኣብ ዝሓለፉ ክልተ ዓሰርተ ዓመታት ሙሳኽ ዓለማዊ ወሰን ዕድመን ምንካይ ሞት ኣዴታትን ትሕቲ 5 ዓመትን ምስ ብዙሓት ትሑት እቶት ዘለወን ሃገራት ተታሒዙ ይኸይድ ኣሎ ኢሎም እዚ ናይ ኣጋጣሚ ከም ዘይኮነ ዝገለጹ እቶም ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ቀንዲ ምኽንያት ኣብ ጥዕና ዝግበር ኣብ ሰብኣዊ ሃፍቲ ምፍራይነትን ቁጠባዊ ዕቤትን ዝተገበረ ወፍሪ ምዃኑ ተዛሪቦም ዶክተር ቴድሮስ ኣብ ደቡብ አፍሪካ ዝተኻየደ ዋዕላ መራሕቲ ጉጅለ ኢስራም መራሒ ደቡብ አፍሪካ ሃገራውን ዓለማውን ድሕነት ጥዕና ብምሕያል ዝሰርሕዎ ስራሕ ኣፍልጦ ሂበዮም ክብሉ ገሊጾም ጥዕና ንምሕላውን ንምድንፋዕን ተወሳኺ ስጉምቲ ክውሰድ ከም ዘበረታትዑ ድማ ተዛሪቦም ዶክተር ቴድሮስ አድሓኖም ኣብ ፋይናንስ ጥዕና ዘሎ ዓለማዊ ቅልውላው ንልምዓትን ቁጠባዊ ዕቤትን ዕንቅፋት ስለዝኾነ ሃገራት ካብ ተጸባይነት ሓገዝ ዝተናገፈ ናብ ሉዓላውነትን ዓርሰ ምርኮሳን ክሰጋገራን ዝኽእላሉ ዕድል ከም ዘሎ ገሊጾም ካብ መርበብ ሓበሬታ ውድብ ጥዕና ዓለም ዝተረኸበ ሓበሬታ
زخبركم تملكتنا زيناتاتنا حزون عيتزازمون كابز بمقصال دما زيناتات سبورت إزسات بمسارحتنا ياريد قرق سابحير سعيبان متقاربون نايم خطاتنا كملاس طعنا بلي تملكتنا دحندو صنحكم زينات سبورت ساعه حيزي قريبه نمسارحتي ادم امسكينه فلما ناب حبريتات وشت عدك سغر فلما نرخبو شامبيونا بشكليتا افريكاي نزحلفه حمشت معلتات اب هاجر كينيا ككايد زغني شامبيونا بشكليتا افريكا مفصم تاريخيبو اب مزازم علته سنبت تسرعو خلت مرها غبطات بمكياد تزازم شامبيونا نيتيبيا بحتى وكيل كوينو زغربه سمر ولداي 108 كيلومتر ابز شفنه وددر جونيور دق تبعتيو حامشاي كوينو وددر زازيمو اب ساعات دحر قترت جمرن اسات 164 كيلومتر ابز شفنن وددر اليت دق تبعتيو دما بقدامنت ايرتراوين بشكلتنيات تعويتم نيتيبيا وكيلوم زغربو امانيل تخل هيمانوت شوعاي تخل صقاي تشعاي بزايو تسفو مبل 11 قبر غزابير غور مدن دما مبل 36 كوينم وددرهم زازيمم ابز شامبيونا بوددر ولق اجزا ويدما كرونومتر كمون بوددر غودنا جونيور دق انستيو كلته ميداليه ورق يزمصت بشكلتنيا صقه كحساي زعبي ارستي ات شامبيونا خوينا وددر زازيما The decision has been finally made and authority has been stamped from the very beginning, playing it very strategically from the very start, conserving their energy only to make a break for it at the last 300. There we are. كعسيد نابز ملكت زعبا كسجر كلخو شامبيونا كعسيد افريكا بلوص لمد زرخمنالو نيريلوم ابالات كعسيد مغله 7 اندرتام حلف عقار مسوم تصاوتنا سلطنتن صنحت غيرلو كم صبكار ولناي سلمون هاي لمكائلن ناتنائل تهدلنا أبلات كانتا كعسيد مقالة 7 اندرتان تخونم أبل شامبيونا كعسيد أفريكا مستافهم مزحشة لمدن تمكرون كام زرخبو يزاربهم عامل حشة تمكر حيزنا صبقنا جرات وتيتات ياو كافز عملنا رلا لحشة وتيت له مزينا مالتي ياو يعني هل وتيت له تاريخنا زرو جن أنا لخون بتعمي عوي تمكر وسينا قلنا كافزو من قلنا قنيسنا لحشة خوينا بزح تمكر وسينا إنا مزينا بزح أنت لمديق حس خالت مزة بزح أنت جوات تطريق ليها فيزيكالي بتعمل جزوفاتيهم فيزيكالي بتعمل جزوفاتيهم أنا ببرفورمانس بسكيل درجة لا بتعمل كمان فريلو اليوم أنا بسكيل درجة بتعمل بزح تمر تماهرنا جيم الخطلو تكتيك كل نجارات تعم بزح نجارنا تماهرنا متنا كوم بتوسخ دم ما يبلو أتم تسعتيم كعبة تفتراوي تخلص ونتفعل وزايم بكل مداي تمتعت عن سخونة سعتان ودرن كم زنبرة دم ما يجلسهم ومورال بون إن نجار نن هذي أو مقدار يخونين هذي أو بزح نجارات بتكنيك درجة معرن هون بتحسس درجة معرن هون كاو أو تخلص ونت عم جاجوا أو بزح نجار يقولنا عم تشجر بزح نا تكنيك اللي خون لنا ناتكل سونت أنا بزح نجارات نازونا سرار حللو عيت ستقول لنا نا تشامبيونز ليج أفريقيا تصادفت لها لأنها تبقى بريمير ليج تعمل عوي دقافي الجرلها قنياتو أو ريح هاي متمسك نيو بزح عن تكتيكات حزق أخذ من سنة لزنا إثيوبيا بريمير ليج تعمل عوي طمي نيو مكتلا سلطاني كان تاكو عسيد مقالة 7 اندرتا هفتم كيلان ماران بقدوم شامبيون أفريقيا عمنا نخنا أبز حجزن زبالة نخن سرحن زلا علو ودر كامز نباري زارب ياو توددر حق المنقر بتعمل خبيد وددر ينيرو ياو فيزيكالي مينتاليتي منام تزاجاجو خا تخوديو ما وحنا همز لفلت كافريكا دقق الناس اللي خنا فيزيكالي كنخلهم يخانا جن يخون دامبرت كنا عامين على ما عملت لحشه وطيتم طينا نحسبنا عنا معك انت خدتلنا ياو توددر بتعمل قرب نيرو بتعمل دسالي لمد اللي حزنا له يو ياو زي احنا شامبيون لنورنا يقول 10 شوعتي لحشه من قصاص غيرنا ليله شامبيون افريكا كابا اسلطاتنا جميرو كسابا مغاغوانا زلو كيديم زحشه لمدي زرخبنا لوددري زبل دم اسلطاني كانتا كعسيد مقاله 7 اندرتم امانيل سيوميوم بزح تمكر اي خايس خاتمص حد نغرات بزح تمكر اي خايس خاتمصنا تايو انحنا يو ترينغ اسرارحنا يكون اسلطاتنا يكون امغاغوانا
عرفت من وصل تاين نقبر النجار بوزح تمرتيو ياو ديتيل تأتو تلقى أخات فلتنا بوزح تمرتينا وسيدنا مسينا إذا ميدا فلاليننا ميدا تاي كوني النجار ياو نوع النجار كله خلي جن ياو زير بتلو إشكال الهون بتلو اللي أخذ سرحنا بوزح إكسبرينس بوزح لمدي إن حزنا مسينا بحد ولا بحد تجواتي بحد بيرسونالي زوهابنا سلطنا بزقباء أب موساد نركب لهم سلطنتي كوعس أجريم زوم تحتي 15 عامت سجنات أب كتما أورو مس هوتيل في الساعة حقفهم سلطنيهم برهانة بينا يزراريبهم كم سابقاروا بخطشان شديشتان عام تمرات مسرتا عز قبرات مع مسلطان كوعس أجري في الساعة بركت زبور سجنات بمسلطان نابا كرات كانت الزحرية كوينا حزون أب تحت 15 عام زلوا سلطان سجنات مسرتا وسلطان كوعس أجري بأقوى يصرحهم هلاهم يزاربون سلطانو دسالي أو مع عبيتنا يرميم خمانة كون إحنا نام متكاتل عم تبغى ماتيريال بزن اللي هو ماتيريالات فك كل نجار توينا هنا تكنيكات من تمكن كنحس أنكارا نخونا سلطة أتناين نالو سلطانا حرفيو كنا نحنا أول درجة نخنا صحي لبلنا دحشة عامن كلاتن بمونان أب عبيتي كانت بمتصوات عرسو من تقراين نابز عبي درجة المتصاح رأي كم زلوهم وسيخهم يقلصون وتم سلطنتي كحليفنا ولدنا نحجزو لمن قدي من كوشنا نمسكنا لمن قدي نفتر أخمتي أوزنورم لخد نسوللو كم أتمكن كن دلينا نوصح ندلسك أو نسا عندرتا أو زمنور والو نبهلو كلوات أو مأتينا ويخ على بناء عبي درجة أمزونا وتشخلات لا بتصحناس عدنا خنا تصوعنا ندلي على ما يهزي تقرأ كلا نخجات وما نسا عندرتا قله نخجات حلنيني درجو زحلون عقمهم زمتنن زمحيشن سلطنا بمهاب ناي صباح تسفا تግራይ ዝኾኑ ስፖርተኛታት ኣብ ምብቃዕ ተጸሚዶም ከም ዘለዉ ዝገለጸ ድማ ኣሰልጣኒት ማእኸል ተኽላይ ገብረ ማርያም እዩ ንሕና ከም ማለት ሳይንሳዊ ዝኾነ ስልጠና ኢና ንረኽብ ኣጋጣሚ ብትሞያ ተጫወትነት ብሳሰልጠንትነት ሰልጢና ኢና ላይሰንስ እውን ሒዝና ኢና ዓቕምና ብዝፈቐዶ ሕዚ ከመይ ተመጋጊምና ንኸይድ ዝብል ያው ተወላደውን ኣካል ሓጋዚ ኮይኑ ዘሎ ሕዚ ተመጋጋባይ ዝኾነ መስርሕ ብምኽታል ናብ ዓበይቲ ጋንታት ከኣትውን ተወዳደርቲ ክኾኑን ሰገናት ካብ ህፃነቶም ጀሚሩ ስልጠና ክወሃቡ ይግባእ ዝበለ ኣሰልጣን ተኽላይ ነዚ ተግባራዊ ንምግባር ናይ ኩሉ ድጋፍ ከም ዘድሊ ወሲኹ ይዛረብ ኣብ ምምጋብ ነቲ ዓባይ ጋንታና ዘላ ምምጋብ እዩ ምውፃእ እዩ ካብኡ ኢሉ ከዓ በአካዳሚ ደረጃ እንዳወፅ ከሎ ናይ እንጀሮኦም ሕዚ እውን ያው ኣብ ናይ ዋልታ ፖሊስ ኣብ ናይ ዝሓለፈ ኣብ ናይ ሓውዜን እውን ካብ ናይ ፍሳ ሆቴል ኣብቲ ናይ ቀዳማይ ሊግ ዝነበረ أو تساعد في قلعون نيروم نعم زدقفنا بزحت أكلات الله حزون دقوفه ما يفلينا يو كم زريرهم بزح من عسينا فر لنا نسرح لنا تملكتنا زينة سبورت ساعات النازي من مسؤول نيروم يهريد قبل زهير مستوم زينة حبيركم يرى مسترفو مدلوات تلفزيون تقرأي سنة جزنات منكم بمساحتي هذا ملصقكم يمسكن ياريد خبركم تملكتنا على توزينات ቋንቋ ትግርኛ ብዜና ክንዛዝም ምሳና ጸኒሕኩም ነመከታልኩም ካብ ልቤና ነመስግን በብዛልኩም ሰናይ ሰንበት ኮነርኩም ተመኒና ላምሸት